وڄا۔ وڄا ڈھول۔ وڄا ڈھول۔ وڄا ڈھول۔ وڄا ڈھول۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرینا، امید کرینا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ اڄ دا ولاگ سٹارٹ کرینے۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا وسدا آباد رکھے، ہیں دعا دے نال ویڈیو دا آغاز کرینے۔ سویرے سویر the time ہے تے ناشتہ وغیرہ کر تے اساں ویندے پئے پکی دے پار۔ پکی دے پار کیا کرݨ ویندے پئے، او تہاکوں میں ݙسینا۔ پکی دے پار اساں ویندے پئے، کوئی قلعہ خان وساہ دا بچیا پئے، او پٹݨا ہئی تے او ڄلدے پٹینے تے تہاݙے نال ہی شیئر کرینے۔ تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، او جلدی جلدی سبسکرائب کرن تے اڄ دی جیڑھی مزیدار ویڈیو ہے، او سٹارٹ کرینے۔ ڄلدے پئے پکی دے پار تے او جیڑھا کم ہے نا، او رہندا پئے، او مکمل کرینے اپݨا۔ اللہ حافظ۔ اڄ توں ہی نال ویندا پئے ہیں او؟ ہیں؟ ہاں۔ کیا کہے؟ چل وڄا ڈھول، وڄا۔ وڄا ڈھول۔ وڄا ڈھول۔ وڄا ڈھول۔ وڄا ڈھول۔ مامیا، او مامیا، وڄا ڈھول۔ وڄا ڈھول۔ وڄا۔ ہیں، لڳ پوسی۔ وڄا ڈھول مامیا۔ وڄا ڈھول۔ مامیا۔ وڄا ڈھول۔ مامیا، ایݙے تاں ݙیکھ یار، وڄا ڈھول توں۔ وڄا ڈھول۔ وڄا ڈھول۔ وڄا ڈھول۔ وݨاں وغیرہ اچ آئے کھڑے ہیں تے وساہ وغیرہ نا پٹݨا شروع کر ݙتے۔ تے ہک پلاٹ ہے، تقریباً گھنٹہ ݙیڈھ لڳ ویسی ایندے اچ کم شم مکمل کریندے۔ تساں کھڑ ڳئے وے ہیں ہو؟ ہائے مامیا، وڄا ڈھول۔ وڄا ڈھول۔ اوئے، اوئے، نہ کر۔ نہ کر، لڑ پوسو۔ اوئے مامیا، نہ کر۔ ہاں، تساں ݙاتر چا تے کم کرو۔ ہاں مامیا، کیا کھڑ کے ڳل ڳئے؟ توں فنکشن تے آیا تے کن۔ او جھمر مارݨ دا پتہ ہے میں۔ جی؟ کیا؟ او ݙاتری پئی، تیرے والی ݙاتری کتھے؟ جی؟ وݙی اماں کیتے سی؟ اچھا۔ تیری کتھے ہے مامے؟ او کم وغیرہ کر تے آ ڳئے سے، میں ہݨ ویندا پیاں ڈرائیور کوں روٹی ݙیواں۔ تے نہر ڳئی ہے سک، تے نہر پکھا لائی کھڑے، جیڑھا پاݨی تھوڑا بہت آندا پئے نا، او ول اڄے وارا اپݨا۔ نہر ڳئی ہے سک تے گݙی لائی کھڑے، پکھا لائی کھڑے، تے ول اپݨا پاݨی دا وارا ہے، تے او جیڑھا پاݨی تھوڑا بہت آندا پئے نا، او پکھے نال ول کھال اچ ویندا پئے۔ ڄلدے پئے، تہاکوں میں وزٹ کرینا کہ کیا سسٹم چلدا پئے۔ روٹی تاں کھا۔ ساݙا دل ڈھولا تئیں تے سی۔ وزٹ کروائی آواں۔ وزٹ کروائی نہ آواں۔ اے کپاہ وغیرہ دی چݨائی شروع تھی ڳئی ہے، پھوٹیاں وغیرہ آیاں پن تے انہاں کوں ہݨ تلینے تے کپاہ دی چݨائی شروع تھی ڳئی ہے تے اڄ پہلی وار ہے انہاں کوں تلینے ہݨ۔ پاݨی تھی ڳئی ختم گھر دا تے میں آیا تے میں آ تے کپے وغیرہ لا ݙتن تے پاݨی وغیرہ بھریندے پئے۔ تے پاݨی وغیرہ بھر تے ڄلدے پئے ہیں گھر۔ تے بقایا جیڑھے کم رہندے پئے او ڄلدے کم وغیرہ نا او مکمل اپݨا کریسوں۔ گھاہ وغیرہ the time تھیا کھڑے تے گھاہ وغیرہ کپیندے پئے ہیں۔ تے ہیں ویڈیو دا کریندے ہیں اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش ہسدا وسدا تے آباد رکھے۔ ہیں دعا دے نال ݙیو اجازت۔ کھنگ وغیرہ تھئی ویندی ہے۔ ہیں دعا دے نال سب کوں ݙیو اجازت۔ اللہ سائیں خوش ہسدا تے وسدا آباد رکھے۔ ول ملدے اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔